پر نماز کي مان قضا ڪونه ڪندس، متان قيامت جي ڏينهن رب مون کي ميار ڏي. انهيء جي ڪري ڪنهن چيو آ، نبي نانا علي. ويڊيو شروع ڪرڻ کان اڳ ۾ اسان جي YouTube channel Abu Chandio official کي سبسڪرائب ڪريو ۽ بيل آئيڪن کي دٻايو جيئن اسان جي هر ايندڙ نئين ويڊيو جي نوٽيفڪيشن توهان تائين سڀ کان پهرين پهچي سگهي ۽ ويڊيو لائيڪ ۽ شيئر پنهنجي دوستن ۾ ضرور ڪندا جزاڪ الله. آفت هو تو ايسي هو نبي نانا علي بابا شرافت هو تو ايسي هو چلي خنجر ڪري سجدا عبادت هو تو ايسي هو تيمم خاڪ سي هوئي لهو سي غسل سيد هو تيمم خاڪ سي هوئي لهو سي غسل سيد هو لب دريا پياسون ڪي شهادت هو تو ايسي هو نبي نانا علي بابا شرافت هو تو ايسي هو چلي خنجر ڪري سجدا عبادت هو تو ايسي هو سر نيزي پي حضرت ني سنايا يون ڪلام الله سر نيزي پي حضرت ني سنايا يون ڪلام الله فرشتي ڀي هوئي حيران تلاوت هو تو ايسي هو نبي نانا علي بابا شرافت هو تو ايسي هو چلي خنجر ڪري سجدا عبادت هو تو ايسي هو جيڪو ٻانهو رب کي رب سمجهندو آ ان جي ڪنڌ تي ڪاتي وهي ويندي تلوار وهي ويندي پر نماز کي ڪونه ڇڏيندو. نعره تڪبير نعره تڪبير شان مصطفيٰ شان حيدر ڪرار. جيڪو ٻانهو رب کي رب سمجهندو هو وياج کائيندو هو. جيڪو ٻانهو رب کي رب سمجهندو هو شراب جي ويجهو ڪونه ويندو. جيڪو ٻانهو رب کي رب سمجهندو هو زنا جي ويجهو ڪونه ويندو. جيڪو ٻانهو رب کي رب سمجهندو هو موسيقي راڳ ڪونه ٻڌندو. ٻڌندو هو موسيقي؟ اها جيڪو سپاهي صوبيدار کي پنهنجو صاحب سمجهي، ايماندار صوبيدار هجي، ڇا چوندا آهن آنيسٽ، آنيسٽ صوبيدار هجي، اهو سپاهي انهي آنيسٽ ايماندار صوبيدار جي آڏو 5 رپيا رشوت جا وٺندو؟ اسان پنهنجي رب.